كي سرحي كي زعري كي رخمي كي فحتري كي تقالسي كي مكته حدا يلنز تعوت سلازن سرح نسرح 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 سرح كبرتي ونسرح. سلام تغطى نايز channel كمي تخونو لومي حانتا قداسيت ملغتي حيزالكم قريبا زلغو زانا لومي تمرتي حمش نطبتات كتاكسي زين نطبتات زياتن دما اب هيوتنا اب زخوني يخون درجانا هيوتنا انتلنا اب تندولي دلنا نخين بتصح جهوك حزانا زخلا نقراتين سلازي ناي لومي تمرتي اب زحج زالنا لو بزح تنك افز خونه غزيه يخون ابز غزيه تكنولوجين ديستراكشن غزيه نزل نايلومي نجارات أستوعيلنا كن علينا كنوجدنا انتغيلنا أبي وتنا زدلنا يخون ركب نخلينا التندليو تعنا كون خلي عود كون خليو سلام كون خلي حقوس كون خلي بزي كدس زين نجارات زياتن نابتن قدر زلنا كل جزء كاو كترفانا زخلا حيلتاتين سلزي نايلومي تمرتي عقل غيركم تاريخهم قلتين مستوعل ترايز اليو إذا مستوعل زي سلز قد لنا بزع جزء أبي وتنا سلام نسن حقوس نسن كسانات نسن كمودما أبيت نسن سلزنا إلو ما أرسل تمرتنا toxic beliefs that stop you from growing حدا جنيا أتحساسبا وي أرداد أنا ينقرات كابتن دوليو أبيتن لوتن دحريت زترفونا إيات بلمو قال كين وحكو كاتانابتي ملغتي كاتو سو تقدمتي أبيوتنا دحريت تترفنا انتلا hiding behind excuses زيا دحان بأبنت جيرا كرداكم حدا جزي دلاي لاما زبال حدا منفساوي مراحي وي نايسنو لبوناك إلا زفلت أب عالم انتاي لحتيتاتو حنتسب مسلكم نسو بزح ناي سلامن ناي حقوسن مخري زهب سلازي انتاي لحتيتاتو عبزي جزي زي كابنو قوكساب مشيت بتلفزيون يخون بسوشال ميديا بفيسبوك كندي تساقمات كندي استجنقو سبات كندي تساقم زلوم زطوميو زعرقو زموتو زلو سبات النار أنا الناس معنا كلنا سي كمي جيرنا تحقوسنا خنبر نغل بخمي كتحقوس تخل إلى حتيتاتو زي حتو زيا نعانا أبزق زيزي كل جزيه تبدهنا بحنقولنا تملالس حتى بفلاين عنا نيرتراين زخولت أجمعتنا هزبنا النار أخا كمي جيركا كتحقوس تخل كمي جيركا كتمهارن كتعبن تخل اتملت نسو ذهبا أزيو أقداسي أزيو دما زكرم انتاي لمليس الله بتعم صبح حتى يلوا اتملت جنيلوا نسخة حزينكي تجنيقكي حميمكي دقاسي انكسي نمان كتحجز تخل وي انتاي لو تكتمت تخلي يلوا أستوعب لا زرع بزي قدس انت عينة زينا نرى لنا انت عينة صقماتي متصالب كبابينا انت عينة ورن سمع لنا انت عينة كستات نرى لنا نسخة تجنيقكا وي نسخة أسكوركويركا دقاسي إنكا حميمكا تجنيقكا حاقوسكا زريكا زمت لوتي انتاي ألو سلازي أبهيوت لوتكم تزعروا كحقزو زفتنو كلو كغيرو زخولو سبات حقوسات سبات رايهم إذا دما ريسيرش تدقاقا مزروخة بنقريو حقوس سب بزع نقر كسالة تخل النق سبقن نبعلو أي حقوس نخالو سبات نخي حقوسو نخي سرحون دما انكفاتي زخول إزيان استوعب الله إذا أبكى بابينا زولو زينا بستفل عليه من قد زمت أنا يتشنقنايو تسفاي غرصنايو نخي نسرحوني خلكلنايو نسخة بمجناكا بزي محقواتكا حماق زربا بمزرابكا تسفا زغرص بمصحافكا زمت لو تزبحال يلن بنصارو بزي قد سبت كبابي خازلو نسخة وشتاو سلام كان حقوس كان عقيبكا بتزولو حقوس كات تدفي كادما نيشتي نجر كتبركت كتسرح كتزارب بوزيتيف نجر كتكافل تخيلكا لو تكمت تخيل ولا عب لو انت زي مثلا حدثت قسينو نخحدر كتحقس تخيل سلازي زيا أقداسيت مخريا أقداسيت انتايو نتزولو كونتات أقام كم إكسكيوز كنت كامل يبلنا أبتمرت نخينة سنة أيو جزانا نخين قبر نسدرانا جزين نخين هب مستوم نفوتهم سبات نخين الراغب فقر نخين لقس كم إكسكيوز تتكيمنا الزولو بعدنا تشكات غير اللي بكونتات ناتنا نو يس نخلنا يجنقناي نخلنا يبسحجوناي جن اتزلع على السعرات
ناي بلب خاندر خوين كتاب عدنا زلو كنتا دجنا كا اتقند سعرت ماسيو نسخة تقبر السرح أبتقارصلو مخنياتو ندخاتات أب عالم زلو دخنت بزعبو بمزرابكا كندزيا بزعبا دخنت ويتصقم تقدولا نجار يبلكا ناب ويب سايتنا drarhiwot.com كيتكم دوت فلتو امبارابز ويب سايت استفلالي نخلنا كتكم زخل كورسات لنا قال كابو ناي ستوك ماركت نتايو بخمي يسرح أبي يركب بخمي أنا بنشتي جنزب إنفست قبر اللي خل نزبل زحجزن تكبراوي ناب سقوم تدوس دكا تمرت اللومو رايو كالي بزعبا بيزنس كاب مبعتا كساب بيزنس تاعتو كحجز زخل تمرت لنا ناي كمبيوتر كيلات نزيبلكم كفلما كساب عبيز بلد الرجع زحجز تمرت لنا فيديو إيديتين كتمهارو تدليكم نإيديتين زحجز بتليفونكم يخون بكمبيوتر استفر عليه كورسات لنا بكيلات استغربي بقلل زبالة من قد مغربنا لنا أو يركب نايقوان قانقلش تمرتونا لنا سلازي يتغمنا ينتهلكم كيدكم كابت ويب سايت حبريتا وسيتكم نابتو كورساتيهم كتعابي تخلو تانك يو الزبالة أنا قال نسخان نفسها حجز نسخان نفسها تلوت نسخان نفسها عبي سبحان نقول ما نعدنا حدا قد السب رخيبة لا نسخة لو من نفسها نسدراخا نكبابيخا نحواتك سبحان ما نعدخا عبا بركتو تقبرتخ الزقل بزمت وري ناتلولوخا نتناتك على ما قديفكا مسوحج بمخادا يكون زمت عبتها زلخايا مخنيتن كمشادي حنكويلنن قديفكا نتي زلو صقمات نسخه قطا كتغبر تخل نغرات غبر اتين انا نጭنق علنا نابلنا نغبرلكو كندزي اي نبركتنا سوشال ميديا بزح غزي حماقن نيجاتيفين نزار تسفاي بلون زحبرتسب ازناتنا غداي اختيميو انت خغبرت تصحفكم من دحر خوينو نعخا يكون كوين عقزه يكونك اب سوشال ميديا بفلاي كنصحف كلنا مس نفسنا قالنتو بستخاله متن وي صبو نجر وي عين صحف أنا نعطيك على دي قينا لا وي بوزيتيف نجر وي زمهر نجر وي نسب كحجز خل تزي كونه حماق زبل نجر يترفنا نعنا نبدل لنا نخالق سبون نبدل لنا أنا وحيا اللغة قدام يتنبي بيفلت تخاليتي زياون كان فليز بلد إكسكيوزيا صار ما انتهى it's too late واو زي زربازيا أبز حفرة السبنة تسمعها نو عندما خيدن ديو سلاساتات رجيت عندنا يومجينا عندنا تسديدنا صبغ تمرت ناي تمرت بيز أي نبرنا بعدنا صبغ زخونة أي كململان حنقولها حزنيو رأسها حزنيو سرعة يبلون تعدي عدلها هيبكانيو معات ليستاناي مخنيتات كندردر نغلينا مبزحتهم دم حق نات يبلومن ويقلي يبلومن مالتها يكونكم انتاي بالحادة كيلا نات كان مخنيتاتن تقامات كان تدرديركا مس جزية ناتكا تاقاتات سون كونيو سلازي بستخاله متن اي كلني اي غبروني اي بصحوني اريجي دخيمه تبل تخوينكا اسي كغاطمك سلازي نزا تحساساتيا كنقيرا لنا ازيا تحساساتيا ولا زناتي تمرت بزح غزي انت نغركون نسبات لوط نخي غبرو اسيرات حزوم سا سلازي كنتنققلا لنا يا سو انتي مثلا بزح غزي كنرخلنا دحر كل السب استرفنا كم قلة سبن كم حبرة سبن سدحر ستريف نازل لنا كوينيس معنا من البت حق النت كل وغليجن اتهم لبامات ويتهم عوتات كأنتي قبرو كل عينت ملك اليوم تقوموا حادة أبي بس يهلخ استوعبوا لا أبي نيرة أبي يهلخ وجه حبزي هذا اللخوخة أبي كبس هي زي غفلت لنا كل جزء كابينا أبي بس إحنا على ناس لزين بقلنا كل جزء تحت لنا إلنا تراينا أوتوماتيكالي مستوم أبكبابينا مينا زنبور نتوم حد مسؤوم تراين ورادر مسحلوفنا جناين رنينا كابي أبي بس يحزن لغو سلزي كابزي أنا بس بس يحنت لغو كابز خنا بس خبت عون جزيان تعرن كدليني أنتي بتحني سلزي حجون كم تقدم زجبركو نابزون كبت حيلنا رأينا كان حدث كن كلا لنا أجي بزح جزيان تاي نبل يتقصم سنة أريجن دي أنا مو عدم خيديو وهم قايلن كلت يلن نو لك كم ناتكا باكجراوند زلو نعخا ممهارتخا أب جزيخا زنبورو ناتكا كم ناتكا تسقاتات حد جزي كاب ناتكا نتحتي تسقاتات زلو ما بيوت زلا على عوات كرغب يخول يوم يرغبن يروم علو كله يوم دما سلازي اتقند نعخان نتوت دليو نجرن زخل كلاكا زلو ازي ألو تاوت حساسبا توكسيك مايند سيت ويكا توكسيك
beliefs ዝብሎም ዞም ሓቂ ዘይኮነ ኣብ ሓንጎልና ዘለዉ ከም ሓቂ ኮይኖም ዝቀርቡና ተሓሳስባ ንሳቶም እዮም ኣብቲ ንደልዮ ንኸይንበፅሕ ጅሆ ኮይኖም ዝሕዙና ይብለና ካልእ ምኽሪ it's never too late to change the direction of your life and be the person you always wanted to be ብዘይገድስ ወዲ 75 ዲኻ ዘለኻ ወዲ 85 ዲኻ ዘለኻ ወዲ 55 ብዘይገድስ it is never too late ደንጌ ሮማይ ተወዲዩ ትግዜ ዝበሃል የለና ብሂወት ኣብ ዝኾነ ይኹን ነጥብና ሂወትና ንክንዓቢ ክንወስን ክንክእል ኣለና ምክንያቱ ካብታ መዓልቲ ዝወሰናላ ንክንዓብን ንክንፈልጥን ካብኡ ዝያዳ ሕጉስ ሂወት ዕውት ሂወት ነቲ ንደልዮ ድማ ክንበፅሖ ንኽእል መብዛሕትኦም እዞም ዓበይቲ ዕውታት ከም ኣብነት ዝወስድዎ ሞርጋን ፍሪማን ዝበሃል ኣሎ ሓደ ዓብይ ሴሌብሪቲ ኣረጊት ሰብኣይ ኮይኑ ናይ ማንዴላ ፊልም እውን ሰርሐ ዓብይ ዕውት እዩ ኣብዚ ግዜ እዚ ናይ መጀመርያ ዓወት ናቱ ተዓብል ደረጃ ዓወት ግን ወዲ 50 ዓመት ምስ በፅሐ ይረኺብዎ ፊልም ክሰርሕ ይፍትን ነይሩ ወላ ኣብ ኩሉ ይሰለጦ ነይሩ ድሕሪ 52 ዓመት ዲ ወላ 51 ዓመት I don't know ኣብዘን ክልተያ ድሕሪት ናይ መጀመርያ ብሬክ ትሩ ዓወት ናቱ መፅዎ ስለዚ ኣነ ደንጌ ዝበሃል የለን ማዓት ኤግዛምፕል እዩ ዘሎ ኣብ 70 ዓመቶም ኣዝዩ ዓብ ዓወት ክገብሩ ዝኽኣሉ ስለዚ ከነስተውዕል ኣለና ነፍስና በዚ ኣሳራ ተሓሳስባ ኣይነትርፋ እዚ ብዛዕባ ዓወትን ብዛዕባ ሂወትን ክኾን ከሎ ብዛዕባ ፍቕሪ እንታይ ትጉጉይን ዝንብዑና ተሓሳስባ ኣብ ሂወትና ዕቤት ንኸይንገብር ለውጢ ንኸይንገብር ከይንሕጎስ ዝኽልክለና ንሱ ድማ ፐርፌክት መፃምድቲ ምድላይ ኩሉ ዓይኑ ኣፍንጩ እዝኑ ርእሱ ጥበቡ ገለ ኣካላቱ ኩሉ ነገሩ ስእሊ ኣለካ ከምዚ ዓይነት ሰብ እዚ ስእሊ እዚ ካበይ ተፈጢሩ መጀመርያ ታምሳኻ ክትከውን ሰበይትኻ ወይ ትምሳኻ ሰብኣይ ክኸውን ዝደሊ ቁመኑ ፅቡቕ ሓንጎሉ በሊሕ ብትምህርቲ ገንዘብ ዘለዎ ኩሉ ዘለዋ እዚ ስእሊ እዚ ካብ ፊልሚ ይመፅኡ ኣብ ፊልሚ እቲ ወዲ ፅቡቕ እዩ ወይ እታ ጓልካ ፅብቕቲ እያ እቲ ካልእካ ፍልጠት ከም ዘለዋ ኩሉ ከም ዘለዋ ሸው እያ ትገብር ስለዚ እንታይ እዩ ትስፊል ንዓና ጥራይ ኣይኮነን ሆሊውድ ንሙሉእ ዓለም ዝፈጠሮ ስእሊ እዚ ፐርፌክት ሰብ ብትምህርቲ ብጠባይ ብመልክዕ ብኩሉ ነገር ጌጋ ዘይብሉ ሰብ ትርኢ ከምዚ ዓይነት ካ ስእሊ ንገብር ኣብ ርእስና እቲ ንደልዮ መፃምድቲ ከምዚ ክኸውን ኣሎ ኣብ ሂወት ግን ከምዚ የለን ኣብ ሂወት ልክዕ ከምቲ ንስኻን ኣነን ብዙሕ ውድቀታትን ጌጋታትን ድኽመታትን ዘለና ካልኦት ሰባት ቶም ንሕና ንረኽቦም ሰባት እውን ድኽመታት ከሎም እዮም የስ ብሓቂ ነፍቅሮ ሰብ ወይ ነፍቅራ ሰብ ኣይንረክብን የላን ማለት ኣይኮነን ኣላ የግዳስ እቲ ስእሊ ኣብ ሓንጎልና ዘሎ ቁሩብ ክንቅይሮ ክንክእል ኣለና እቲ መልክዓ እቲ ቁም ነገራ እቲ ነፍሳ እቲ ቅርፃ እቲ ቁመታ እቲ ጥበባታ ተሓሳስባ ልክዕ ከምታ ፊልም ትሪዮ ከይከውን ይኽእል እዩ ስለዚ እቲ ልቦና ወይ እቲ ጥበብ እንታይ እዩ ዓቕሊ ጌርካ ሓንጎልካ ክፍት ጌርካ ከምኡ ድማ ቁሩብ ጥበብን ስራሕን ወሲኽካ ነታ ምሳኻ ዘላ ወይ ነቲ ንስኺ ረኺብክዮ ዘለኻ ተፍቅርዮ ሰብ ምስኡ ነቲ ድኽመታት ናይ ክልቴኻ ንኣረምካ ነቲ ኢምፐርፌክት ሰብ ናብ ፐርፌክሽን ብዓይኒ ፐርፌክሽን ክትርዮን ክትዕርዮን ትኽኢልካ ኣብኡ ዘሎ እቲ ልቦና ኣብኡ ዘሎ ድማ እቲ ብስለት ስለዚ ክንጥንቀቕ ክንክእል ኣለና ኣብ ሪያሊቲ ወይ ካብ ሓቅነት ካብ ኩንነት ዝረሓቐ ስእሊ ኣብ ኣፍቀርትና ወይ ኣብ ትፅቢት ኣብ ሂወት ከይህልወና ብፍላይ ኣብ ሪሌሽንሽፕ ኣብ ዝምድናታት ክንዛረብ ከለና እዚያ ሳልሰይቲ እያ ራብዓይቲ ኸ let's see now my present is equal to my future ሕጂ ዘለኽዎ ልክዕ ሓደ ብሓደ መጻእየይ ዘተንብህ ዝብል ኣተሓሳስባ ድማ ኣሎ እንታይ እዩ ዝኸ ምናልባት ኣብዚያ ግዜ እዚኣ ኣብ ሕማቕ ፀገም ክንህሉ ንኽእል ኢና ሽግር ኣብ ከባቢና ክህሉ ይኽእል እዩ ፀገም ክህሉ ይኽእል እዩ ኣብ ከባቢና and that's natural ሂወት ኩሉ ግዜ ብፀገማትን ብፀጋታትን ዝተኸበበት እያ እዚ ሕጂ ዘለካ ፀገም ግን መደምደምታ ናይ ሂወትካ ሂወተይ ከምዚ ኢሉ ክቕፅል ኢልካ ምሕሳብ ጌጋ እዩ እዚ ድማ ሓሳይ እዩ ብግልና ክንሪኦ ንኽእልና ብፖለቲካ ጉዳይ ናይ ዓድና ከምዚ ኢሉ ክቕፅል ካብዚ ክበስ ከምዚ ሕጂ ዘለዎ ንዘለዓለም ክቕፅል ኢልካ ምሕሳብ ጌጋ እዩ ምክንያቱ ንዓኻ ዝኾነ ይኹን ለውጢ ንስኺ ዝኾነ ይኹን ለውጢ ንኸይትገብሪ እዩ ዝኽልክለክ ዘተሓሳስባ እዚ ብግልና ንርአዮ ኣብ ሂወትና ክንደይ መሰናኽል ሰጊርና ኣለና ኣብ ዝተፈላለየ ክፋልና ሂወትና ብዙሕ መሰናኽል ሰጊርና ኣለና ኣብዚያ ዘለና ደረጃ ክንደይ ሰባት ኣብ ክበፅሑ ይከኣሉና ኣለዉ ነዚያ ስኻ በፅሕክያ ዘለኻ ደረጃ ናይ ሂወት ክንደይ ሰባት ትምኒት ናቶም ምሳያ ኣብ ዓለም እዚኣ እንተ ዝረክብ እዮም ዝብሉ ዘሎ ብዘየገድስ ኣበይ ኣለኻ
ኣብ ኣፍሪካ ክትህሉ ትኽእል ኣብ ኤውሮጳ ኣብ ኣሜሪካ ብዘይገድስ እታ ንስኻ ዘለኻያ ካልኦት ሰባት ትምኒቶምን ፀሎቶምን እያ ክትፈልጥ ኣለካ ወይ ክትፈልጥ ኣለኪ ስለዚ በዚ ሕጂ ዘለኻዮ ኩነታት መጻእየይ ከም ዝከውን ኢልካ ምውሳን ኣዝዩ ሓደገኛን ካብ ሓቂ ዝረሓቐን እዩ እዚ ሕጂ ዘለኻዮ ሂወት መጻእይኻ ክኸውን ዝኽእል ናትካ ምርጫ እንተመሪፅካዮ ጥራይ ከምዚ ክኸውን እየ ዝደሊ እንተኢልካ ጥራይ ሕማቕ ክኸውን ይኽእል ፅቡቕ እቲ ሕማቕ ዘሎ እዚ ሂወተይ ኢልካ እንተመሪፅካዮ ክኸውን ይኽእል እዩ ክቕየር እዩ እንተኢልካ ግን ክትልውጦ ከተዕብዮ ናብቲ ዝበለፀ ከተብፅሖ ትኽእል ኢኻ እዚ ከዓ ቲፒካል ሂወትካ ፅቡቕ እንተዘየለ ሕማቕ ኩሉ ግዜ ከምኡ ክኸውን እዩ ኩሉ ግዜ ሕማቕ ክኸውን ኢልካ ትሓስብ በንፃሩ ሂወትካ ፅቡቕ እንተሎ እንታይ ንብል ኩሉ ግዜ ፅቡቕ ክኸውን እዩ ኣብ ፅቡቕ እንድሕር ኮይኑ ክቕፅል ጥራይና እንደልዩ ሕማቕ እንተኮይኑ ከዓ ያ ወላ ሕማቕ እውን ከምኡ እቲ ፅቡቕ እውን ዝቕፅል እቲ ሕማቕ እውን ዝቕፅል ሂወት ግን ሳይክል እያ ሂወት ሳይክል እያ ሓጎስ ቁሩብ ጓሂ እንደገና ሓጎስ ጓሂ ዕንክሊል እናበልካ ኢኻ ስለዚ ረእይዎ ሂወትኩም ተመሊስኩም ፅቡቕ ፀኒሕካ ሕማቕ የጋጥመካ ጠዋዊ ዓቢልካ ፀኒሑ ሽዑ ከም ብሓድሽ ፅቡቕ የጋጥመካ ትዑ ታሕቲ ትወረድ ላዕሊ ትኸይድ that's life ኣብ ሂወት ኣብ ፊልም ጥራይ ምናልባት ከምኡ ወላ ፊልም ከምኡ ስቶሪዮም ክፈጥሩ ዝፍትኑ ስለዚ በቲ ዘሎ ኩነታት በዚ ዘለናዮ መድረክ ሕጂ ከም ግልናን ከም ሕብረተሰብን እሱራት ክንከውን የብልናን ብኡ ድማ መጻኢና ከምዚ ኢልና መደምደምታ ክንገብር ጌጋ እዩ ስለዚ እታ ዳቢስታ ኣብ ዓይንኩም ሕማቑ ተርእየኩም ዘላ ኢሉ ሓፍ ኣቢልኩም ወይ ኢለይዋ ወይ ኣፅርይዋ ምክንያቱ ሓደ ሓደ ግዜ ዓይንና ሕማቑ እዝንና ሕማቑ ከክፍኡ ፀፀጎም እዩ ዝእክበልና ንሕና ድማ ክንቅይሮ ኣለና እዝና እንተኮይኑ ከነፅርዮ ኣለና ዓይንና እንተኮይኑ ከነፅርዮ ኣለና ፅቡቕ ክንርኢ ክንብገሰልና ስለዚ ቁሩብ ተስፋን ሞራልን ንነፍስና ንሕብረተሰብና ብዙሕ ሰብሲ ብዙ ዘሎ ኩነታት ሕብረተሰብና ተስፋ የብሉን እንታይ ለውጢ ከተምፅእ ኢኻ ከመይ ኢልካ ተስፋ ቁሩብ ሃብ ምክንያቱ ንሰብ ተስፋ ይዘንብሮ ሌጀንድ ኣርቲስት ናትና ኣብርሃም ክንደይ ግዜ ብዛዕባ ተስፋ ደሪፍልና ኣሎ ንዑ ክንሰምዖ ይዕድመኩም ተስፋ ክንገብር ኣለና ኣብቲ ዝኸፍአ ሞት እውን ተስፋ ዘለዎ እዩ ዝዕወት ተስፋ ዘይብሉ ድሮ እዩ ድሂቡ መይትዩ ተስፋ እውን የብሉን ስለዚ ታዘላትና ተስፋ ኣይነቕተላ እታ ናይ መወዳእታ ናይ ሎሚ ለበዋ ወይ ከዓ ማዕዳናተይ ድማ ብላይንድ ብሊቨር ዕውር ኣማኒ እያ ትበልት እያ እንታይ ማለት እዩ ብዝኸ ሃይማኖታዊ ሰብ ፍርሃ እግዚአብሔር ዘብሰለካ ክትከውን ትኽእል ኢኻ ወይ ትኽእል ኢኺ ቤተክርስትያን ቀፃሊ ዝኸይድ ከምኡውን ንመስጊድ ቀፃሊ ዝኸይድ ክትከውን ትኽእል ኢኻ ኣዝዩ ሰናይ ነገር ድማ እዩ የግዳስ what's your relationship with people around you who may or may not be in the same faith with you እንታይ ማለት እዩ እዚ ቤተክርስትያን መስጊድን ቀፃሊ ምኻድ ኣዝዩ ሰናይ ነገር እዩ ወላ ሓንቲ ዘካትዕ ነገር እውን የብሉን እቲ ሕቶ ግን እንታይ ዓይነት ዝምድና ኣለካ ምስቶም ሰባት ኣብ ከባቢኻ ዘለዉ ሰባት ክብል ከለኹ ናይ ቸርችካ ኣባላት ወይ ናይቲ መስጊድካ ኣባላት ይብል ኣለኹ ምስ ተራ ሰባት እንታይ ዓይነት ዝምድና እዩ ዘለካ ብኸመይ ዓይኒ ኢኻ ትሪኦም እንታይ ዓይነት ክብረት ኢኻ ትቦም that's very very important ምክንያቱ ብፍላይ እቶም ክርስቲያን ኣብቲ መዓልቲ ፍርዲ ሓንትላ ብማቴዎስ ኣብቲ መወዳእታ ወይ ካብ ቅዱስ መፅሓፍ እንታይ ትብል ሳኸይ ነቶም ዝፈትዎ ፀሚኤ ነይረ ስቲኹምኒ ጠሚየ ነይረ ኣብልዕኩምኒ ጌሸ ነይረ ዓሪቐ ነይረ ከዲንኩምኒ እንጂትኩምኒ እናበለ ይውድሶም ነቶም ሕሩያት ናቱ እሳቶም ከዓ ኣበይ ዳሪናካ ከምዚ ተሸጊርካ ተፀጊምካ ጌሽካ ሓሚምካ እዚ ኩሉ ፅቡቕ ዝገበርናካስ ኣበይ ሪናካ ኢሎም እንታይ ኢሉ መሊሱሎም ኖ ንዓይ ምግባር የድልየኩምን እዩ ነቲ ንእሽተይ ሓው ኣብ ጥቃኹም ዝነበረ ሰብ ንማንም ሰብ ንዑ ዝገበርኩምሉ ንዓይ ጌርኩምለ ኢልዎ ስለዚ ኣምላኽ ክንዲ ምንታይ ንቤተ ክርስቲያን ከድካ ክንዲ ምንታይ ሞባእ ሂብካ ክንዲ ምንታይ ጾም ፂምካ ክንዲ ምንታይ ነብስኻ ገሪፍካ ብኡ ጥራይ ኣይኮነን ፅቡቕ እዩ እዚ ብኡ ጥራይ ግን ኣይኮነን ክፈርጠካ ወይ ፅቡቕ ነገር ክበካ እቲ ዝበለፀ ነገር ንማንም ተራ ሰብ ኣብ ጥቃኻ ዘሎ እንታይ ዓይነት ፍቕርን ሓልዮትን ሓገዝን ትገብር እሱ ካብ መጠን ንላዕሊ ኣገዳሲ እዩ ስለዚ እቲ ኣተሓሳስባና ኣብ ሃይማኖት ዘሎ ሃይማኖትና ፅቡቕ እዩ ብምሉእ እቲ ሃይማኖት ፍቕሪ እዩ ዝመራና ግን እቲ ኣነባብራና ክንዕርዮ ኣለና ቤተ ክርስቲያን እናኸድካ ምስ ተራ ሓውኻ ዘይትሰማማዕ ምስ ወዲ ዓድኻ ምስ ጎረቤትካ ዘይትሰማማዕ ወላ ምስ ካልእ ዜጋ ናይ ዓለም ወላ ምስ ጎረባብትኻ ምስ ኢትዮጵያዊ ምስ ሱዳናዊ ምስ ሶማላዊ ምስ ወዲ ጅቡቲ ወዲ ግብፂ ወዲ ስዑዲ it doesn't matter ኣብ ኤውሮጳ ተለኻ ምስ ኤውሮጳዊ ኣሜሪካዊ ምስ ኩሉ ክብረትን ፍቕርን ዘለካ ክትከውን ኣለካ እዚ ድማ ኣብ መወዳእታ
ሃይማኖት ናትና ወይ እምነት ናትና ዝነግረና እዚ ዘይትገብር ተኮይንካ ንዑየ ድማ እትዕውር ኣማኒ ዝብል ከይረኣየ ስቕ ኢሉ ንቤተ ክርስቲያን ንመስጊድን ዝመላለስ ሰብ ክንከውን ኣይግባእን ነቲ ንኣምነሉ ክንነብሮ ኣለና ነቲ ሃይማኖትና ዝነግረና ከነንፀባርቆ ኣለና እዚ ኣነ ዝብሎ ዘለኹ እንተጌርና ኣብ ሕብረተሰብና ዘሎ ፀገማት እውን ብቐሊሉ ክእለ ይኽእል ምክንያቱ ንኩልና ንሓትሕድና ብፍቕሪ ብክብረት ብሓልዮት ክንጠማመት ተጀሚርና ፀገማትና እናወሓደ ክኸይድ እዩ ኣይሆፕ እዚኣ ትምህርቲ ንገለገለ ኣብታ ተሓሳስባና ዘለና ፀገማት ኣብዚ ከባቢ ኣብዚ ግዜ ዝዕዘቦ እዩ ቁሩብ ሓገዝ ክትገብር እያ ኢለ ዝቐረብኳ ትምህርቲ እያ እቶም ንመጀመርያ ትመፁ ዘለኹም ኣብዚ ሽመይ ጆርጆ ድራር ይበሃል እዚ ጂ ድራር ዝብል ቻነል ብዙሕ ነተሓሳስባና ከዕብየና ዝኽእል ትሕዝቶ ኣለዎ ኣትይኹም ረኣይዎ ከዕብየኩም ይኽእል እዩ ምናልባት ንገለገለ ሰባት ክጠቕሞም ትኽእል እያ እንተኢልኩም ድማ ሼር ክትገብርዋ ትኽእሉ ከምኡውን ላይክ ተገበርኩማ እታ ቪድዮ ናብ ካልእ ዝበፅሕ ትኽእል ከምኡ ድማ እዛ ትምህርቲ ደስ ተኢላትኩም ወይ ንስኹም ትውስኽሉ ማዕዳ እንተሎ ኣብዚ ግዜ እዚ ትዕዘብዎ ከም ወትሩ ትገብርዎ ኣብ ኮሜንት ናትኩም ምኽሪ እውን ሃቡ ምክንያቱ ነዚ ቪድዮ ዝርዩ ብዙሓት ካብኦም ነቲ ኮሜንት እውን ስለ ዘንብብዎ ስለዚ ናይ ሎሚ ኣርእስቲ ኣብዚ ወዲና ኣለና ኣብ ካልእ ክሳብ መራኸብ ደሓን ኩኑ ቻው